جتنے آئے، جتنیاں مراداں لے کے آئے، قبول تے منظور فرماؤ۔ حسن امام پیر فساد شاہ جی دا ہک ٻہوں سوہݨا پتر ہے، جیندا ناں ہے شہزادہ قاسم۔ 13 سال دا جوان شہزادہ ہئی۔ جݙݨ خیمے وچوں موت آلے پاسے ٹرے تاں بیبیاں پتھراں دے نال ماتم کیتا۔ بسم اللہ کرا بابا۔ 13 سال دا بابا جوان ہئی۔ جݙݨ خیمے وچ ٹرے تاں بیبیاں پتھراں دے نال ماتم کیتا۔ جݙݨ زین توں شہزادہ لتھے، ملک الموت حسین دے سامݨے آ کے آہدے، مولا تیرے سہرے آلے دے وݙے ارمان ہن۔ بھلا ہووے، بھلا ہووے، میں ذاکر ہی شہزادے دا، میرا دل آہدے میں ہک وین اسے شہزادے دا کراں۔ پہلے بھائی توں لے کے آخری بھائی تئیں جتنے عزادار ہو، لکھ وار آکھاں میرا ویر، 13 سالاں دا جوان ہئی، شالا تہاݙے پتراں دی زندگی دراز ہووے۔ 13 سالاں دا جوان ہئی، جݙݨ خیمے چوں نکلے تاں کڑیل جوان ہئی، جݙݨ زین توں لتھے، قرآن دی قسم ہے، ساری لاش اتنی ساری گڈھ اچ ٻدھی ڳئی ہے۔ امام حسین علیہ السلام شہزادہ قاسم دی لاش دے ٹکڑے چائے، ہک وین کرݨا چاہنا۔ بابا، میں ہک ہفتہ پہلے ملک صاحب کربلا معلیٰ خیمہ گاہ وچ ایہا سطر پڑھی ہئی، میرا دل آہدے میں اتھے وی اسے توں آغاز مجلس دا کراں۔ جناب قاسم دی ماں دے خیمے دے در تے مولا حسین علیہ السلام سید ٹکڑے چا کے آئن تاں رو کے آہدن، اماں بھرجائی مبارک ہووے، پتر شہید ہو ڳئی ہے۔ اتنا رنی ہے حیدر کرار دی نونہہ، رو رو کے آہدی ہے، کے ہو پووے آ میرے پتر نوں کربلا دے میدان اچ دفناوے آ۔ اتنا رنے نا اکبر دی موت دا مک آیا حسین بھرجائی دے قدماں تے ٻہہ کے آہدے، جے دفن دے قابل لاش ہوندی، جے دفن دے قابل لاش ہوندی، آندا بن وچ میں دفنائے۔ او رووݨ آلیو، رو رو کے کھڑا آہدے، میکوں پوری لاش دا ادھ ملیا اے، ٻہوں ڳولیا وچ۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، بھلا ہووے۔ رو پئے ہو عزادارو، سوہݨا آغاز ہو ڳیا۔ شالا اوندی ماں تیرا میرا گریہ قبول فرماوے۔ اتنا رنے اکبر دا بابا، رو کے آہدے، اماں بھرجائی، میرا اکبر ماریا ڳیا ہے، پر اس توں وی ڈھیر ݙکھ ہے۔ میرے جوان مارے ڳئے، ہر کہیں توں ڈھیر ݙکھ ہے۔ آواز آندی، کیڑھا ݙکھ ہے؟ رو رو کے کھڑا آہدے، میکوں پوری لاش دا ادھ ملیا ہے۔ سید آہدے، میکوں پوری لاش دا ادھ ملیا ہے، باقی بݨ ڳئی خاک شفا اے۔ رووݨ آلیو، چند ٹکڑے چا کے آہدے، ایہا قاسم ہے، ایہا قاسم ہے، جیڑھا گھن آیا، ݙیو بی بی کوں اطلاع۔ رو پئے ہو عزادارو، ہک ہور وین پڑھدا، ہک ہور وین پڑھدا، میں پیا آہداں، میں اوں بنرے دا واقعہ پڑھدا، جئیں خون دی مہندی لائی، جیندی لاش انوکھے رنگ دے وچ او شاہ خیمے آݨ پہنچائی۔ لاش آ ڳئی ہے بابا۔ لاش تے پہلے پہلے آئی ہے قاسم دی ماں۔ ٻہوں وین کیتے س، وت آئین قاسم دیاں بھیݨاں۔ ترے ڈالیا وت آئین قاسم دیاں پھوپھیاں۔ جݙݨ سارے ٹر ڳئے، آخر تے قاسم دی بنری قاسم دی لاش تے آئی ہے۔ باوضو کھڑا جھولی چا کے دعا کریناں، شالا کہیں دی وی دھی دکھی نہ ہووے۔ شالا کہیں دی دھی نہ اجڑے۔ قاسم دی بنری قاسم دی لاش تے آئی ہے، ٹکڑے ہلائن تاں رو کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، وو کیویں لتھا ہیں خبر سݨاویں آ، او تینڈی لاش کوں بابے کنج چایا ہے۔ کوئی خیر دی خبر سݨاویں آ۔ تبرکاً مجلس پڑھیے، ہکا وین تیرے حوالے۔ رووݨ آلیا قاسم دی بنری قاسم دی لاش ہلائی ہے، شہزادہ نہیں ٻولیا۔ بی بی آہدی ہے، مینوں پک لڳ ڳئی ہے، توں ہور ہیں، میں ہور ہاں۔ ٹکڑے تڑپن، آواز آئی ہے، کیوں ایندی ڳل کریندے ہیں؟ اچا رونی ہے میری سائیں، تے رو رو کے کھڑی آہدی ہے، او توں امیر دا پتر امیر جو ہے، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ او میرے پیکے ساورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں موئی آئی۔ مالک تہاݙا پرسہ قبول فرماوݨ، مالک تہاݙا گریہ قبول فرماوݨ۔ جتنے عزادار آئے ہو، بھلا ہووے، ماں حسین دی تہانوں آباد رکھے۔ انشاءاللہ مجلس عزا بابا جاری راہسی، انشاءاللہ میرا بھائی پڑھسی۔